سلام، سلام. سلام. خب بابا، شمره بدم آقا. منم ببرین شمه تیمٚ مه. تیم چیسه؟ دونم برای شورای شهر خوأ کاندیدا ببین. کی تابوته جان؟ زاکان مه بوتن. مو آدمٚ مسئولیت‌پذیری ایسمه. بین امروز از صبح تا الان کشیک دأدرم بینم کی خوشه آشغالی ننه اره. اورا نگاه بوکون. سطل آشغال فقط 18 قدم او طرف‌تر هنه. 18 قدم؟ آها. به اسم تو قسم، 18 تا قدم بیگیری به اندازه‌یٚ یک تا حبه قندم کالری مصرف نوکونی. خوأ اینه بینم بگم آخه آدمٚ حسابی خجالت نکشنی؟ مشکل محیط زیست خیلی اعصاب خوردکن بودره. محیط زیست اصلاً هیچی بابا. تو در نظر بیگی میلیون‌ها تومان خرج کونن نمای ساختمانه بسازن. چند ماه صدای سنگ‌فرز هی ویش، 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 ویش. همه اعصاب داغانه کونن. بعد موقعی که باید از زیبایی ساختمان بهره‌برداری بوکونن، هر روز یک تا کیسه‌یٚ پلاستیکی زشت و بدبو نئنن جلوی دیده همه. بابا، تویی که به زیبایی شناختی اهمیتی ندینی، ده چره الکی تی پول حرومه کونی؟ راست گونی یا، تا الان به ای مسئله توجه نده‌بوم. بعضی مغازه‌دارانم ای کاره کونن. چند میلیون تومن خرج تابلو کونن، بعد آشغال زشت نئنن کنار پیاده‌رو. خب الان خأ چی بوکونی؟ ای آدمه بینم از ای عکس و فیلم گینم، سر دینم اینترنتٚ میل. البته دونی که ای کاران روی ای جور آدمان تأثیری ندأنه، ولی روی آدمای بافرهنگ تأثیر نئنه که همدیگره همه هماهنگ بون، دست به یکی بوکونن، فکری به حال شهر بوکونن ده. بله. خو الان قبول بدین منم بم شمه تیمٚ من؟ اما نخوأنیم فعلاً کسی بدانه، خیلی بی سر و صدا جوانبٚ کاره بررسی کردریم. خب اشکالی ندأنه که پشت پرده همدیگره همه هماهنگ کونیم ده. فکر کونی که محله من بیشتر از تو حمایت بوکونن؟ تقریباً تمامٚ شهر مه حمایت ضمنی بودن، ولی پردسر شمالی و کمسه‌برٚ جنوبی زاکان بیشتر می هوا دأنن. به مجرم پیدا بوبو. او، مری جو، ایتی آشغاله؟ آهان، زاک. سطل آشغال نئنن او سر دنیا. منم پا ندأنم بوشوم تا اوره که. ها؟ بشیم جان. پروژه با شکست روبرو بوبو. دوباره تأکید کونم که کسی نباید بدونه امه کاندیدای شورای شهریم. مطمئن باش، می دهن قرصه، هیچ کسه نگونم. هر کسم بگم گونم هیچ کسه نگو. شوخی بودم، شوخی بودم.